السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی دوستو، تہاکوں جیویں پتہ ہے کہ فکر انسانیت گروپ بݨایا ہویا ہے عوام دی خدمت کرݨ واسطے۔ تے ہر سال دی طرح سردیاں اچ اساں رکشیاں دے اتے ریفلیکٹ پٹیاں لینے ہیں۔ اڄ چوک سرور شہید دے لیہ روڈ تے جتنے لوڈر رکشے کھڑے ہیں، انہاں دے ریفلیکٹ پٹیاں لیندے پئے ہیں۔ چاچا نجو ہونی نال ہیں انشاءاللہ ساݙے، تے دانش بھائی ہونی، چاچا نواز ہونی، سارے نال ہیں، رکشے والے بھرا ہی نال ہیں۔ تے انہاں کوں پتہ ہے کہ راتی جلے یا دھمی نال یا سویر نال شام کوں جلے دھند ہوندی ہے، پچھوں گݙی آندی پئی ہوندی ہے، رکشہ نظر نہیں آندا، جیندی وجہ توں ایکسیڈنٹ تھی ویندن تے جان ونڄݨ دا خطرہ ہوندا ہے اور رکشہ تباہ تھیوݨ دا وی خطرہ ہوندا ہے۔ تے اڄ اساں رکشیاں تے ریفلیکٹ پٹیاں لیندے پئے چوک منڈے اچ۔ کیویں چاچا نجو؟ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کردا تساں وی ٹھیک ہوسو۔ اڄ نا جیڑھا فکر انسانیت انہاں the page ہے نا سئیں، اور انہاں دا کم ہے سجاد بھائی دا انسانیت دا۔ اڄ او اساں کریندے پئے ہیں کہ دھند دے وچ نا مسئلے ٻہوں بݨ ویندے نے، ایکسیڈنٹ دے وغیرہ وغیرہ۔ اللہ سارے کوں اپݨی حفظ امان وچ رکھے اور ایں شے کوں بچاوݨ واسطے ہی انہاں سارے رکشیاں دے اتے لیندے پئے پٹیاں۔ اللہ کریسی، اللہ انہاں جڳوں اپݨی حفظ امان وچ رکھے۔ اڄ چوک منڈے شروع کریندے پئے ریفلیکٹ پٹیاں لاوݨا۔ بھلا انشاءاللہ آہستہ آہستہ سارے چوک سرور شہید دے نال جیڑھے جیڑھے شہر ہن، انہاں شہراں اچ ونڄ کے اساں ریفلیکٹ پٹیاں لیسوں۔ کیوں چاچا نواز، رات کوں رکشے نظر آندن؟ نہیں آندے، رات کوں اندھیرا ہوندا ہے، گݙی لڳ سڳدی، نقصان ہو سڳدا، پٹی لڳی ہووے تے انہاں دا حفاظت تحفظ رہ جائے گا۔ اچھا، اڄ ساݙے نال رکشے والے موجود ہن، انہاں کولوں حال وال کریندے ہیں۔ کیویں اے کم چنڳا ہے ریفلیکٹ پٹیاں لاوݨ دا؟ چنڳا ہے، سوہݨا ہے۔ ہاں، سوہݨا کم ہے نا، تاکہ نا تہاݙی وی جان بچے، پچھلے دی جان بچے، نقصان توں اساں بچ سڳوں۔ جی، جی، سوہݨا۔ تے ہݨ اساں انشاءاللہ تہاݙے سارے رکشیاں تے لیندے پئے ہیں۔ بہتری واسطے، ٹھیک، سوہݨا ہے۔ تے بڑا فائدہ ہے ایہدے وچ۔ تے ہر سال میں لینا ہونا، انشاءاللہ امید کر ایں سال سارے رکشے مکمل کر ݙیسوں۔ ول جیڑھے نویں نکلدے ہن انہاں کوں لا ݙیسوں۔ تے تہاکوں جیڑھا کوئی رکشے والا ملے، اوکوں ایہو مشورہ ݙتا کرو کہ کہیں نہیں ایݙی پٹی مہنگی، لیکن تہاݙی جان دی حفاظت ہے۔ چاچا نجو کولوں پہلے شروع کرویسوں لاوݨا۔ آؤ چاچا نجو۔ آؤ۔ آؤ۔ پچھلی سائیڈ۔ مطلب تساں اڳوں اڳوں، او اڳلے رکشے تے لاؤ۔ اے ریفلیکٹ پٹیاں لیندے ودے رکشیاں تے۔ ٹھیک ہے۔ رات کوں رکشہ جلے نظر نہیں آندا نا، دھند وچ۔ تے ایکسیڈنٹ تھیندا۔ تاں لا کے۔ لاؤ، لاؤ، سائیں، لاؤ۔ کھڑ ونڄ، کھڑ ونڄ، کھڑ ونڄ۔ پہلے انہیں لا، پہلے انہیں لا کے نا، آؤ۔ اے میں 2 منٹ۔ کٹھے لینے۔ اے گھنو، اے گھنو۔ ریفلیکٹ پٹیاں لوا گھنو۔ ریفلیکٹ پٹیاں۔ آؤ، آؤ، ریفلیکٹ پٹیاں لا گھنو۔ او اتھے اڳوں اڳلی سائیڈ توں۔ یار، اے نا، رات جلے نظر نہیں آندے نا۔ پر چلو، مزید اے وی لڳ ویسن۔ ٹھیک۔ چاچا نجو۔ ہاں۔ گڈ۔ زبردست۔ آؤ بھائی، جاؤ ہمارے۔ ہاں۔ ہیں؟ چاچا نجو پروں لاؤ۔ او میں خالق کیتی پیا ہم۔ بݨاؤ، چلو۔ ہاں، ہاں۔ ایسا کام تو اچھا ہے۔ اوکے تھی ڳیا۔ نہیں، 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 ان کا کام نہیں ہے۔ ریت والی جگہ تے نہ لوائے۔ اللہ کھڑدے نے۔ ٹھیک ہے، چلو۔ ہاں۔ بس اتنا رکشے سارے پورے تھی ڳئے۔ ہیں؟ اے لو، اے لو، دو لے لو۔ ٹھیک ہے۔ ہاں جی مارکا، جیویں تہاکوں پتہ ہے کہ اساں ہݨ رکشیاں تے ریفلیکٹ پٹیاں لائن تے لیہ روڈ تے تقریباً جتنے رکشے ہن اساں انہاں تے ریفلیکٹ پٹیاں لا ݙتے ہن۔ تے انشاءاللہ نیکسٹ اساں جیلے وی ریفلیکٹ پٹیاں لاوݨ ویسوں، تہاکوں وی آگاہ کریسوں، ساݙی ویڈیو فالو تے شیئر کرائے تے لوکاں تک آگاہی پہنچائے۔ ٹھیک ہے جی؟ ٻہوں اچھا کم ہے جیڑھا سجاد باروی صاحب کریندے پن نا سئیں۔ دھند دی وجہ توں یا رات دی وجہ توں اے رکشے والے اکثر ݙٹھے سے بھئی انہاں دا مسئلہ بݨ ویندے نا، نظر نہیں آندے۔ ایندی وجہ توں اگر نظر آ ونڄے انہاں دا بچاء تھی ونڄے۔ اللہ انہاں رکشے والے سارے کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ تے رفاہ عامہ دا کم کریندے پن سجاد باروی، اللہ انہاں دی زندگی وی لمبی کرے اور ایجھے کم کرݨ دی انہاں کوں زیادہ توفیق عطا فرماوے۔ تے باقی تساں ساری سنگت انہاں دے اکاؤنٹ کوں فالو کریسو، شیئر کریسو، ایں ڳالھ کوں ودھیسو کہ ہر بندے تک پہنچ ونڄے۔ جتھاں جتھاں وی دوست ہن پئے صاحب حیثیت، او لوکاں دے نا اے رکشاں دی امداد کرواؤ تساں۔ ایں گھڑی اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔